বিসমিল্লাহির রহমানির রহিম। আল্লাহু লা ইলাহা আল্লাহু লা ইলাহা ইল্লা হুয়া ইল্লা হুয়া আল হাইয়ুল কাইয়্যুম আল হাইয়ুল কাইয়্যুম লা তাখুযুহু لا تأخذه سنة ولا نوم سنة ولا نوم له ما في السماوات له ما في السماوات وما في الأرض وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.